ڌڙڪو، او دل جو ڌڙڪو، او دل جو ڌڙڪو، او دل جو ڌڙڪو. وٺو ڪري جي بيگم ڪڙڪو، وٺو ڪري جي بيگم ڪڙڪو، وڌيو وڃي ٿو دل جو ڌڙڪو، دل جو ڌڙڪو، او بيگم ڪڙڪو، او دل جو ڌڙڪو، دل جو ڌڙڪو. سهري جي ٿي عقل هيسائي، سهري جي ٿي عقل هيسائي، ساهه سڪائي سس جو دڙڪو، ساهه سڪائي سس جو دڙڪو، ساهه سڪائي سس جو دڙڪو، دل جو دڙڪو، او دل جو ڌڙڪو، او دل جو ڌڙڪو، او دل جو ڌڙڪو. شاديء کان پوء محل ۾ آهيان، شاديء کان پوء محل ۾ آهيان، گهر ۾ آٽا ٻڙڪو ٽڙڪو، گهر ۾ آٽا ٻڙڪو ٽڙڪو، گهر ۾ آٽا ٻڙڪو ٽڙڪو، دل جو ڌڙڪو، دل جو ڌڙڪو، او دل جو ڌڙڪو، او دل جو ڌڙڪو. جنهن کي سمجهيم جيون ساٿي، جنهن کي سمجهيم جيون ساٿي، سائي چوي ڀڃي سمڻڪو، سائي چوي ڀڃي سمڻڪو، سائي چوي ڀڃي سمڻڪو، دل جو ڌڙڪو، دل جو ڌڙڪو، دل جو ڌڙڪو، دل جو ڌڙڪو. وٺو ڪري جي بيگم ڪڙڪو، وٺو ڪري جي بيگم ڪڙڪو، وڌيو وڃي ٿو دل جو ڌڙڪو، دل جو ڌڙڪو، او بيگم ڪڙڪو، او دل جو ڌڙڪو، او بيگم ڪڙڪو. ٺيڪ آ ٺيڪ آ ها منهنجو مطلب ته اهو اوهان کي چمڙو جيڪو مليو سو ٺيڪ ڪونه هو هن وري اٺ جو موڪلينداسون ٺيڪ ٺيڪ. سائين السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام جي فرمايو. سائين اوهان کي هڪ ايماندار آفيسر جي ضرورت آهي؟ نه. نه ڀلا ڪنهن محنتي ڪنارا ڪجي؟ جي بلڪل نه. نه ڀلا ڪنهن مڪينڪ وغيره جي؟ نه. نه ڀلا سائين ڪنهن خانگي نوڪر وغيره جي سائين؟ معاف ڪجو هن وقت اسان وٽ ڪا به جڳهه خالي ڪانهي. ڪا به جڳهه خالي ڪانهي؟ پوء ته سائين اوهان کي يقينن هنن ٻنهين جي ضرورت آهي ۽ ڪڍو چانديء روپيا. جي. ها. السلام عليڪم ناظرين اڄ اسان جي اسٽوڊيوز ۾. السلام عليڪم. وعليڪم السلام اچو اچو ويهو توهان جو ذڪر پئي ڪيان. ها ويهان ٿو ويهان ٿو. ناظرين اڄ اسان جي سامهون هڪ بشني يعني جيب ڪترو موجود آهي اچو ته ساڻس ڳالهه ٻولهه ڪريون. ها ڳالهه ٻولهه پوء ڪنداسين پهرين پنهنجي امانت قابو ڪيو. ها واهه هي منهنجو پرس توهان وٽ ڪيئن آيو؟ بس ان ڳالهه کي ڇڏيو پر توهان ته بنهه غريب آهيو. ڇا مطلب؟ مطلب اهو ته توهان جي ٻٽونء ۾ ته رڳي بجلي جا بل، دوائن جون پرچيون ۽ سوئي گئس جا بل پيا آهن، اهي به گذريل تاريخن جا. في الحال انٽرويو پيو ٿئي، پاڻ انهيء سلسلي ۾ ڪا ڳالهه ٻولهه ڪريون. ڀلا هي کيسا ڪڍڻ ڪا سٺي ڳالهه ته نه آهي؟ سٺي ڳالهه؟ ها بلڪل، توهان جي لاء سٺي ڳالهه نه آهي، پر اسان جي لاء ته سٺي ڳالهه آهي نه. پوء توهان وڃي ڪو پورهيو ڪريو نه. پورهيو ڪريان؟ پورهيو ڪري ڇا ڪندس؟ پورهيو، منهنجو مطلب ته وڃي ڪا مزدوري ڪريو. مزوري؟ مزوري ڪري ڇا ڪندس؟ مزوري ڪندو ته چار ڏوڪڙ هٿ ٿيندا، وڃي ڪو ڌنڌو ڪريو. ڌنڌو ڪريان؟ ڌنڌو ڪري ڇا ڪندس؟ بابا ڌنڌو ڪندؤ ته چار ڏوڪڙ هٿ ٿيندا، اٺ ڏهه لک رپين جا گهر ٿي ويندا، عزت سان زندگي گذاري سگهندؤ. عزت جي زندگي گذاريان؟ عزت جي زندگي گذاري ڇا ڪندس؟ بابا 10 لک رپين جا تو وٽ هوندا، آرام سان زندگي گذاري سگهندين. جيڪڏهن ڌاڙيل 15 لک لکي چٺي ۾ موڪليندا ته 5 لک تون ڏيندين ڇا؟ پوني، او ادي پوني، ڪٿي آهين؟ سائين واه واه اڄ ته صفا مومل پئي لڳين ايڏا پيارا ڪپڙا پاتا اٿئي ادي ٿورو بصر ته ڏيجان. ادي بصر ڏيانء ٿي ڀلا ٻڌاء ته سهي هي وار ڪيئن پيا لڳن. وار؟ وارن جي اسٽائل ته ڏاڍي پياري پئي لڳي بيوٽي پارلر تان ٺارايا اٿئي ڇا؟ اي نه نه مون پاڻ ٺاهيا آهن. اي سچي واه واه ادي ٿوري ٿوم به ڏيجان کڻي پنهنجو بيوٽي پارلر کول نه. ٿوم به ڏيانء ٿي سڀ مهنگيون شيون پئي گهرين ڀلا ٻڌاء ته سهي هي ڀلا چولو ڪيئن پئي لڳو؟ چولو؟ اهو چولو؟ چولو ته ڏاڍو پيارو پئي لڳو. ادي ٿورا ڳاڙها مرچ به ڏيجانء. چولو ته پڪ ڪنهن مهنگي ۽ اوچي درزي کان سبرايو هوندئي. الله ڪيڏو نه پيارو پئي لڳو. اهو چولو، مرچ، درزي، اهو چولو ته مون پاڻ سبيو هو. ادي ٻه بيدا به ڏيجانء. ائي ادي تو ته ڪمال ڪري ڇڏيو. ايڏي پياري سلائي ڪئي اٿئي. هڪڙو چولو مون کي به سبي ڏيجئين. ادي ڀلا ٻه بيدا ته کڻي آ. هي ڳالهه ٻڌ، بيدن جو ٻوڙ رڌو اٿم ڀلا اهو آڻي ڏين؟ ائي ادي، بچائي ڇڏئي رڌڻ کان، اڳو پوء ٻه مانيون به آڻي ڏي، هت ئي ٿي کان. آزار ۾ پئجي ويا آهيون. هلو! هلو! آئون جمعدار عاقل خان پيو ڳالهايان. اڙي آئون به جمعدار ڪامل خان پيو ڳالهايان. چئو! ٻڌ! جيڪا اسان جي حد مان ٽرڪ پڪڙي هئي توهان، انهي جو ڇا ٿيو؟ اڙي ٿيندو وري ڇا؟ سامان ويو ڪوارٽر ۾، جوابدار ويا لاڪپ ۾ ۽ ٽرڪ گشت تي. ڀلا ڪي واهڙو وريا؟ اڙي ورن ها ته ائين هيڻو ٿي ڳالهايان، مٺائي نه موڪلئين ها. اي ڀائو مٺائي هاڻي هلي لائين ۾ کائجان. ڇا مطلب؟ مطلب اهو ته جيڪا نه اها ٽرڪ پڪڙي اٿو، انهي جي خبر وڏن کي پئجي وئي اٿو. خبر وڏن کي پئجي وئي آ؟ اڙي ته ننڍن جو ڇا ٿيندو؟ مون ته ڀانيو هو ته ڦل. ڦل آ ڀڳڙا هلي لائين ۾ کائجان ڀائو. ٻيلي پٽي ڀائي آهيون ڪا ٽل ڪر، نه ته اڳيون سوجهرو به ٿو وڃئي. ڀلا سياڻا، ڦيٿن سوڌي ٽرڪ ڳهي وڃين تون ۽ ٽلون وري ڪيان آئون. سامان موڪليو. سامان؟ اهو ته ويو پتيون پتيون ٿي. ها ته هاڻي سزا به هلي کائو پتيون پتيون ڪري. جي چئبو ته. چئبو ته. چڱو چپ ڪر. بيگم، شاديء جي سالگرهه مبارڪ هجيو. واه توهان ته ڪمال ڪري ڇڏيو. مهرباني. ڀلا کائڻ لا ماني به ملندي يا فقط مهرباني؟ جڏهن هي هار گلن جو آندو اٿئي ته کائڻ لاء به گل. واهه، خوشبو ته غضب جي آهي. آهي به ته ڪاغذ جو گل. اهو ته تنهنجي هٿن جو ڪمال آهي. توهان ۾ به ڪو افعال ناهي. مئا کڻي هوٽل تان ماني آڻي ها ته ٻئي کائون ها. هاڻي اهي پاروٿا گل کائي وڃي ڊهي پئو. مڙس جنهن جو فرمانبردار، زال انهي جا ٻيڙا پار. مڙس جنهن جو فرمانبردار، زال انهي جا ٻيڙا پار. ڇو نه ٿئي شاپنگ لاء تيار، ڇو نه ٿئي شاپنگ لاء تيار. هٿ ۾ پوري آهي پگهار، هٿ ۾ پوري آهي پگهار. ساهرن کي به ملندو پيار، ساهرن کي به ملندو پيار. سس جو ٿيندو خدمتگار، سس جو ٿيندو خدمتگار. پڙهي ڪتاب هي نسخيدار، پڙهي ڪتاب هي نسخيدار. مٺ ۾ مڙس هجي من ٺار، مٺ ۾ مڙس هجي من ٺار. زال انهي جا ٻيڙا پار، مڙس جنهن جو فرمانبردار. زال انهي جا ٻيڙا پار، مڙس جنهن جو فرمانبردار. اڱڻ ٻهاريان تنهنجو واٽون نهاريان هو يار سڄڻ ڙي اڱڻ ٻهاريان تنهنجو عشق چمڪايان هو يار سڄڻ ڙي اڱڻ ٻهاريان. اڄ آفيس ۾ ڏاڍو ڪم هو. ٻڌاء اهي اڱڻ ڪنهن جي لاء پيو ٻهارين؟ توکان سوا ٻيو ڪير آهي، ڪير آهي، ڪير آهي. ڪپڙا استري ڪري ڇڏي. بلڪل سائين. ان ڏينهن به آفيس وارو سوٽ سٺو ڪونه استري ڪيو وئي ۽ سهيلين چرچا پئي ڪيا. ساري، غلطي ٿي وئي مون کان ڏاڍي. چڱو چڱو آئنده ائين نه ڪجان. ٺيڪ آ، آئنده اهڙي غلطي نه ڪندس. ڀلا ٻڌو، ماني تيار آ ٽيبل تي لڳايان؟ في الحال بجلي ٺاهڻ واري پئي اچي، تون پردو ڪر. ۽ ها، انهي ڏينهن فرج ٺاهڻ واري آئي هئي ته تو ليئا پئي پاتا ۽ آئون پئي ڦڪي ٿيس. ڪٿي؟ چڱو چڱو پردو ڪر. مون سان منهنجي مٿان ته شڪ ڪيو آ. پردو ٿي ويو، اچي وڃو. ڪهڙو ڪم آهي بيگم صاحبه؟ هن ڀت ۾ اڌ پوائنٽ لڳائي ڏي. اڙي ڇا آهي؟ پردو پردو، مرد ماڻهو آهي. اوهو، معاف ڪجو ڀلا، مون کي هن ڀت جي ماپ وٺڻي آهي، ان کان پوء مان سامان وٺي ايندس. امبرين! او!